ٽنڊوڄام سنڌ زرعي يونيورسٽي جي ايگريڪلچر انجنيئرنگ فيڪلٽي ۾ خانگي ڪمپني پاران شاگردن جي ٽريننگ پروگرام لاء ٽريڪٽر ڊانيٽ جي افتتاحي تقريب منعقد ڪئي وئي ۽ شاگردن ۾ اسڪالرشپ جا چيڪ ورهايا ويا. سنڌ زرعي يونيورسٽي جي vice chancellor doctor Fateh Muhammad Marri افتتاح ڪيو ۽ شاگردن ۾ اسڪالرشپ چيڪ ورهايا ويا. شاگردن energy and environment department of agriculture engineering faculty of agricultural DARNet جي افتتاحي تقريب کي خطاب ڪندي vice chancellor professor doctor Fateh Marri چيو ته مان Case New Holland industrial, C N H I, جو شڪر گذار آهيان. هن چيو ته هن سان شاگردن کي مشينري استعمال ڪرڻ جي صلاحيت ملندي ۽ زراعت پاڪستان جي معيشت ۾ مثبت ڪردار ادا ڪري ٿي. تقريب کي منصور رضوي، ڊين اعجاز پڻ خطاب ڪيو ۽ شاگردن ۾ اسڪالرشپ جا چيڪ ورهايا جنهن ۾ مرد ۽ عورتن شاگردن شرڪت ڪئي. اسان جو جيڪو فارم پاور مشينري ڊپارٽمينٽ آهي فيڪلٽي آف ايگريڪلچر انجنيئرنگ جو سڀني کان مکيه ڊپارٽمينٽ آهي irrigation drainage land and water management Har department سٺو آهي پر farm power machinery main department آهي ۽ هن وقت اسان جي زراعت کي ميڪينائيزيشن جي ضرورت آهي ۽ جيڪڏهن ماڊرنائيز ڪرڻو آهي زراعت کي ته ان ۾ ميڪنائيزيشن ڪرڻي پوندي ۽ فارم پاور مشينري جو ٽيڪنالاجي ۾ وڏو ڪردار آهي ۽ ان کي پروموٽ ڪرڻ ۾ ان جي اسٽوڊنٽس کي تعليم ڏيڻ ۾ ۽ ان جي تربيت ڪرڻ ۾ ان تي تحقيق ڪرڻ ۾. ان جو هڪڙو موسٽ ماڊرن ٽريڪٽر اسان کي مليو آهي منصور صاحب جي تعاون سان سي اين اين جي تعاون سان ۽ سي اين ايڇ جي تعاون سان ۽ اٽلين گورنمينٽ جي تعاون سان ته اهو ان سان شاگردن کي تمام گهڻو فائدو ٿيندو ۽ شاگردن کي جيڪا هن جي ماڊرن مشينري آهي يا جيڪو هن جو انجن آهي ان تي تجربا ڪرڻ جو فائدو ٿيندو. سي اين ايڇ انڊسٽريل ني يه بڙا ٽريڪٽر 110 هارس پاور کا جو باهر ملڪون مين استعمال هو رها هي وو يهان طالب علمون کو اس ليي ديا هي ڪه يه جديد مشينري ڪي اندر جو چيزين آج ڪل شامل ڪي گئي هين تاڪه زراعت جو هي وو بهتر طريقي سي زمين ڪي تياري ڪي جا سڪي اس ڪو آساني سي پڙھ سڪين. ڪمپني ني سي اين ايڇ انڊسٽريل ني يه ڪوشش ڪي هي ڪه بڙي مشينين يونيورسٽيون ڪو تمام جامعات ڪو the جائين تاڪه طالب علم اس ڪا استعمال سيکين اور اس ڪي باري مين جانني ڪي ڪوشش ڪرين ڪه اس مين جو جديد ٽيڪنالوجي جيسي طالب علم پڙھين گي سيکين گي اور سمجھين گي تو اس سي نا صرف ملڪي معيشت ڪو فائده هوگا. جو ميري بيڪ سائيڊ پي ٽريڪٽر ديک رهي هين يي ايڪ جديد ترين ٽريڪٽر هي جو هماري يونيورسٽي ڪو اسٽوڊنٽس ڪي ايجوڪيشن پرپز ڪي ليي C N H industrial company ني ڊونيٽ ڪيا هي تو يي ايڪ جديد ٽريڪٽر هي اس ڪا همين فائده يي هوگا ڪي هماري جو اسٽوڊنٽس هين ايگريڪلچرل انجنيئرنگ ڪي خاص طور پر اور عام طور پر باقي دوسري ايگريڪلچر ڪي گريجوئيٽس وو اپني پڙهائي ڪي دوران جديد اسڪلس سيکين گي ان ڪو يي پتا هوگا ڪي دنيا ڪي اندر اس وقت ڪس طرح ڪي جديد ترين ٽريڪٽرس اور دوسري فارم مشينس موجود هين يي اسڪلس ان ڪو آگي جا ڪي مارڪيٽ ۾ روزگار حاصل ڪرني ۾ مدد فراهم ڪري گا. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.